نخلاي جزء تجري زي تساتفتلون أبزحات خبابتات أمحران أوروميان استقارتلون بخوينا تعجب زكاير زلو مرت إثيوبيا ماخل جيرو زفلالي ريتوتات إناتو هاويهم لومي أبي إثيوبيا زكاير زلو شبعي حافشة ومرت أبز ملكت كاب زفلاليا في الفلات استرخب حبريتا زرزر صما كم زسعب قريب اللوم سنايت عنهيد السبسابزي أبتها جرزلو بوليتيكاوي صوتاون لوجستيكاون كنتات أبجمت بمتاو حفشاو تحزو مرسا مرخب تحفاش عالم ماخل جيرو توادي دلوم مسرح مرسا رئيس ختم أديس أباك ساب حزي سلامة ومنبارو مبقسي مرخبي وزحات دهساس يملكت سبب سلطان منقستي فلوتات سبات حسيات أب منقساو ميدياتات سفيح شفان الرخيبة ميوم كم سبساب مسرت ميديام سبساب رويترز كم زمل خطرما لعل 50 مليون مرزتي نت مرزا تمزجيوم كان تنورو قدماي منستر ابي احمد زمرحو بلصقنا بارتقنا دخمن زمقاقلن تقاومت سلازلو بقليلو كعوت مخانم بسفيحو يقمت يلوم تنتانا تشاتام هاوس كم زحبرو دما از مرزا ب 1983 عام تمرت هنصت مدبل بارت سرعاتن ديمقراسن كابزتاتاتو زوحادو مرزتي زتساتفلو كخون كم زخل قمتو اغميتلوم زخيد مرسا نهزب جبوت أماراتي زمس زي كونس سلطان بلصقنا نمرقاصن نمتنخارن زعلم ايلوم زي ايكونوميست بوغنو نوفر راي ودو بلصقنا بسفيحو دهسي سوولوم اتودب نحادنت بهرن بهرسباتن ኢትዮጵያ ዝውክል مخانو ዝገልጾ ምህርት ስርናይ ከም ምልክት መረጻ ተጠቂመዮም ከንቲባ ከተማ አዲስ አበባውን አበ ቀርባዋን አብዘካያዶ ሰልፊ እቲ ምልክት ንጉዕዞ ኢትዮጵያ ናብ ላዕላውነት ምግቢ ዝውክል مخانو ኳን ተገለጸ ነትውድብ ዘቆጣ ሰፊሕ ጸብጻብ ሒዙ ወጽኢሎም ቢቢሲ በወገኑ ኣብታ ሀገር ዝርከባ መራኸብ ተሓፋሽ ኣብ ጽኑዕ ቁጽጽር መንግስት ከም ዘለዋ በመሕባር ከም ቢቢሲ ዝኣመሰላ ማዕኸናት ዜና ካልኦት ትካላትን ናይ ፕረስ አክሪዴሽን ከም ዝተኸልከላ ይሕብር ሃገራዊ ቦርድ መረጻ ኢትዮጵያ ሰነ 24 ግንቦት 2018 ኣብ ዘውፅኦ መግለጺ 143 ናውጣታት መረጻ ብሰንኪ ስኽፍታ ጸጥታ ሎሚ ክኽፈታ ከም ዘይኻላ ኣፍሊጥሎ እቲ ቦርድ ብተወሳኺ ኣብ ገለ ከባቢታት ክልላት ኦሮሚያን ኣምሓራን ምድማጽ ድሕሪ ምጅማሩ ተቋሪጹ ከም ዝነበረ ኢትዮጵያን ኢንሳይደር ጸብጺቡሎም بمسرت صبصاب دوتشو بيلي بورد مرزا قديمو اب كللات امحران تግራይን بسنك صففتات ጸጥታ اب 46 مرزا كللات كم زي تخايدم افليط نيروم اب سميناو معراب كلل امحرا اب 8 ወረዳታት اب منጎም ልሻታትን ኃይልታት ጸጥታን ብዝተፈጥረ ጎንጺ ምድማጽ ከም ዝተቋረጸውን ጸብጺበዩም اب 38 ወረዳታት ትግራይ اب منጎ መንግስት ፌደራልን ህወሓትን ብዝነበረ ልዑል ወጥሪ ድምጽ ከም ዘይተውሃወ ዶትሾ ቤሌ ጸብጺቡም ቢቢሲን ሮይተርስን اب 2022 كاب استزازمعناو كينات حدحد جنا اب حويت زلا تግራይ كابت مرصا مولو بمولو كم ዝተገለለት አረጋጊጾም አለው حز زلو ጥሪ ምስ ኤርትራን ሱዳን ዘሎ ዝሓርፈፈ ዝምድና ተደሚሩ ዞባው ግጭት ከጋድድ ከም ዝኽእል ዝገለጸ ድማ ጸብጻብ ቻታም ሃውስዩም ኣብ አዲስ አበባ ኣብ ገለን አውጣታት መረጻ ዝርከው መረጽቲ ኣብ መዝገብ አስማቶም ክርከብ ስለዘይኻሉ ይንገላትዑ ከም ዝነበሩ ጋዜጣ ሪፖርተር ሓቢሩ بفلاي أبتي 49 تواهيل زفلت نوس ناوطا مرزا ل3000 مرزتي تمزجوا ملو بزحات سبات ناي مرزت كاردوم اب مزجو كم زي الله سلاز تناغروم سمكايلن سلاز توهالو ناب عدوم كملوس تجديدوم ادي ستاندرد بوغنو اب معلت مرزا ناي ميديا صبصاب المكياد سفيح مدلوات كوان تغبره بعل مز ميديا ايثيوبيا جن بورد مرزا 10 ጋዜጠኛታትን ክልተ ካሜራማንን ናይ መረጻ ባጅን ናይ ምዝገባ ምስክር ወረቀትን ከም ዝሰረዘሎም አመልኪቱ ኣብ ክልል ኦሮሚያ ከተማ መተሃራ ዝርከው መረጽቲ ኣብ መስርሕ መረጻ ሽሞም ዘይተገልጸ አቀድሙ ዝተዓጸፈ ድምጽ ክቅበሉ ከም ዝተገደዱን ከም ዘድ መዝናውን አይፈለጥናን ክብሉ ንአሶሺየትድ ፕሬስ ገሊጾምሉ ነበርቱን ብሰንክ ጻውጥ ከንቲባን ዕጡዋት ምልሻን ከመውን ፍርሕ ገዛና በገዛ ጨውያታት ዝኾነ ሕቶ ከልዕሉ ከም ዘይኻሉን ድምጽ ህዝቢ ብንጹር ይስራ ከም ዘሎን ገሊጾምዮም ብተወሳኺ ኣብ ክልላት ኦሮሚያን አምሓራን ምስራዊት ሓርነት ኦሮሞ ዕጡዋት ፋኖን ዝተሓዘ ናይ ጸጥታ ጸገማት ግልጋሎት መጓዓዝያ ዕንቅፋት ኮይኑ ከም ዘለውን ተገሊጹም
ሰራዊት ሓርነት ኦሮሞ ኣብ ክልል ኦሮሚያ ናይ መጓዓዝያ ኣድማ ብምዋጁ ነቲ ትእዛዝ ዝጠሓሳ መኻይን ብምንዳድን ምንቅስቓስ ሰባትን ኣቑሑትን ብኸቢድ ዕንቅፋት ኣካይዱ ብተመሳሳሊ ኣብ ክልል ኣምሓራ ኣብ መንጎ ሓይልታት መንግስትን ዕጡቓት ፋኖን ዝረአ ዘሎ ብርቱዕ ኩናት ከምኡውን ምስ ዝተኣወጀ ህፁፅ እዋን ተታሒዙ ኣብ ውሽጥን ወፃን እቲ ክልል ዝግበር ምንቅስቓስ መጓዓዝያ ጽዕነትን እገዳታትን ኣብ ዕለታዊ ምንቅስቓስን ቁጠባ ብዙሓት ከባቢታትን ብኸቢድ ጽልዋ ከም ዘሕደረ ገሊጹሎም ኦርንስኮፕ ኒውስ ማዕኸናት ዜና ዓለም ኣብ ከይዲ መረፃ ኢትዮጵያ እንታይ ኢለን ብዝብል ሕፅር ረቢላ ዝዳህሰሰቶ ነይሩ ሰላም